ابرہ بادشاہ چو فوراً اعلان کرن لشکر گشن تیار اس کرو فوراً خانہ کعبہ ہس پر حمل خانہ کعبہ کرون منہدم یو ساتھ ملعون بادشاہ پنی لشکر ہت روان سب دیو اک لشکر اس مزے اس بے شمار حس یمن حسن پہ لشکر سوار سب دیو خانہ کعبوک متولی عبد المطلب یسوس عبد المطلب اس یو ساتھ یہ معلوم سب دیو ابرہ بادشاہ چو واریہ بڑ لشکر ہے خانہ کعبہ اس پہ حمل کرنے کوشش کرن عبد المطلب چھ دیون جواب اس ہیکو نہ تمن لوکن سے مقابلہ کریت تہنز تعداد چھ واریہ زیادہ تم چھ سامان تو طاقت اعتبار واریہ مضبوط لہذا خانہ کعبہ چھ خدائی ذوالجلال سند گھر خدائی ذوالجلال کری پانے پنس گھرس حفاظت اس چھ نہ طاقت یو سات روان سب جو ابرہ بادشاہ خانہ کعبہ منہدم کرنے خاطر یہ مضمون تو بد اراد ہے خانہ کعبہ اس نزدیک یو سات ووت رب ذوالجلال سنز قدرت رب ذوالجلال سنز قانون رب ذوالجلال سنز طاقت رب ذوالجلال او سٹھا جلال سن رب ذوالجلال کر اعلان لکتن لکتن چرنت جاناورن دتن حکم تہی تلو لکٹ لکٹ کن پھل پن آسن مز پہ ترو ات لشکر کن لکٹ کن پھل یو سات رب ذوالجلال سن حکم سمو ترو لکٹو جانورو پن آس مز کن پھل یت لشکر کن تر باروت بم بنت آئی تمام لشکر ہلاک برباد کر اس ابرہ بادشاہ پان اس اکس حسس پہ سوار یہ سپدو زخمی واپس روان سپدن پتہ کی کال سپدو یہ فوت